بس کتھے پٹرول پورا کریے جی۔ پھر تو مہنگائی بہت زیادہ ہوئی گئی۔ اگے روٹی ادھر آئیو تھوڑے۔ روٹی نہیں پوری ہونی تے پٹرول اتنا کتھوں کریے؟ اے تے گورنمنٹ کی چاہیے نا، اے عارضی وقتی حل کرنا۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم ناظرین، میں محمد کلیم اور تساں تکی رہے ہو یوٹیوب چینل اپنا کشمیر۔ امید کرنا کہ سارے بھین بھرا بزرگ ٹھیک ٹھاک ہوسو، خیریت نال ہوسو، اللہ پاک نے حفظ و امان کی ہوسو۔ اس ٹائم اساں موجود ہیں اسلام گڑھ نے مقام پر، جیہڑا اسلام گڑھ نے مقام پر رٹھو آریاں پل ہے، اس نے اس ٹائم اساں نیچے موجود ہیں۔ اور پچھلے دنوں کی کچھ خبراں آئی رہیاں سیاں کہ منگلا ڈیم نی اچانک اپرائزنگ ہوئی رہی ہے اور ایک بہت بڑا سیلابی ریلا آئی رہیا مظفر آباد آلی سائیڈوں، اور جس نی وجہ سے سننے آئی رہیا سا کہ اچانک منگلا ڈیم کی بہت زیادہ پانی آئی جاسی۔ اور اس وجہ سے اج اساں حاضر ہوئے ہاں اتھے اسلام گڑھ نے مقام پر۔ اور ایک اور چیز کہ اج اساں سنتا کہ رٹھو آریاں پل نے نیچے جیہڑا ایک پل بنایا سا نے، فی الحال جیہڑا بنایا سا نے عارضی طور پر، تاکہ جیہڑے بندے جانے میرپور آلی سائیڈ، انہاں مارے آسانی ہوئی جائے، گڈیاں وی اتھوں جانیاں سیاں، موٹر سائیکل وغیرہ جانے سے، اور اس نے کافی زیادہ آسانی سی۔ لیکن اج سننے یہ ہے کہ اولا پل وی ٹوٹی گیا، اس تی پتہ چلنا کہ واقعی پانی کافی تیزی نال آئی رہیا۔ اج اساں اگے چلساں اور تساں دساں اولا پل کہ واقعی پانی تیزی نال آئی رہیا یا کونی آئی رہیا، ایلیاں افواہاں سیاں یا اس کی کتنی حقیقت ہی۔ اور اس سائیڈ اگر تکیا جائے تے بے شمار منجھاں، گئیاں اور اس طرح نے بے شمار جانور چری رہے، اور ماشاءاللہ تکنے ہوسو کہ ایلی جگہ تقریباً فل ہے انہیں جانوراں نال۔ ہن اس اگے چلنے ہیں جی، اگے چلی تے اس تکنے ہیں کہ پل اتھے موجود ہے یا کونی موجود ہے۔ ہن چلو چلنے ہیں اگے، تساں ویڈیو فل واچ کرنی۔ اساں جی اس ٹائم اس جگہ پہنچی ہیں جس جگہ انہاں پل بنائے سے۔ دو پل انہاں بنائے سے، ایک اس سائیڈ اور ایک اس سائیڈ بنائے سے نے، تاکہ ایک سائیڈوں گڈیاں اور موٹر سائیکل جانے سے پار اور دوسری سائیڈوں واپس اچھنے سے۔ ہن اس اگے چلنے ہیں اور پانیاں نا اج بہاؤ کافی تیز لگی رہیا۔ اتھوں تکنے اس نیچے چلنے ہیں اور تکنے ہیں کہ کیا کوئی صورت حال ہے۔ اس سائیڈ امین بھائی کیمرہ مارتے دسو کہ پار تساں ڈرم وغیرہ نظر آئی رہے ہوسن، جیہڑے اتھے لگائے سے نے، پل بنائے سے نے مضبوطی مارے، اور کچھ کھمبے وغیرہ تساں نظر آئی رہے ہوسن۔ اور اس سائیڈ کافی تعداد کی عوام اس سائیڈ کھلتی ہوئی، کچھ موٹر سائیکل وغیرہ کھلتے ہوئے، جیہڑے پاروں آئی رہے سے، جیہڑے جائی رہے سے واپس ادھر اسلام گڑھ آلی سائیڈ یا پلاک یا ڈڈیال آلی سائیڈ جدھر جائی رہے سے، پاروں موٹر سائیکل آئی رہے سے، او وی پار رکے ہوئے۔ چلنے اگے جی، تساں دسنے کہ کیا کوئی صورت حال ہے۔ اس نی کافی زیادہ آسانی سی، کیونکہ جس ٹائم میرپور جانا ہے تے بہت سارا شہر راستہ سا، اور اس وجہ سے پھر بندے زیادہ تر یہ راستہ استعمال کرنے سے۔ فائنلی جی اساں اس جگہ پہنچی ہیں جس جگہ پل بنتا سا۔ اس سائیڈ امین بھائی دسو کہ اے تکی سکنے ہو کہ اس جگہ پل سا، اور اس سائیڈ تکنے سو کہ دو تھمبے اولے اتھے وچ اس ٹائم پانیاں نے اندر موجود ہے۔ ایلے تھمبے پہلے مٹی نے اندر موجود سے اور اس نے اپر بنتا سا پل، اور اس نے اپر گڈیاں اور موٹر سائیکل وغیرہ آسانی نال پار ہوئی سکنے سے۔ لیکن اے اجے اساں سنتا سا اور تقریباً ادھا گھنٹہ یا تقریباً 40، 45 منٹ پہلے ایلا پل ٹوٹیا ہے اور ہن اس نی صورتحال تکی سکنے ہو کہ پانیاں نا بہاؤ کتنا تیز آ۔ اور کچھ بندے پارلی سائیڈ تکنے سو کہ اولے کھلتے ہوئے، اولے بندے پاروں آئے سے، اس سائیڈ جائی رہے سے اگلے راستے کے۔ اور اس سائیڈ اوپر ایک بھائی رہے موٹر سائیکل پر ایلے کھلتے ہوئے، شاید تکنے مارے آئے یا پھر پار جائی رہے سے میرپور آلی سائیڈ ہے۔ جس ٹائم اساں آئے ہیں تو کافی سارے موٹر سائیکل کھلتے سے، پھر آہستہ آہستہ واپس چلے گئے۔ اور اس ٹائم کچھ بندے وغیرہ موجود ہے جنہاں اس سائیڈ جانا سا اگے اسلام گڑھ آلی سائیڈ ہے، اور ایلا پل ٹوٹنے نی وجہ سے نہیں جائی سکے۔ اور جڑی خبر چلی رہی سی کہ مظفرآباد سے ایک سیلابی ریلا آئی رہیا، بالکل ایلی صحیح خبر سی، اور واقعی سیلابی ریلا ہے کہ جس نی وجہ سے ایلا پل ہن ٹوٹی گیا۔ ہن پھر جڑا کاکڑا ٹول نا راستہ ہے، اس راستے پر پھری تے پھر جانا پیا کرسی، کیونکہ ہن دوبارہ تے نہیں بنی سکنا، ہن پانی کم نہیں ہونا، پھر آہستہ آہستہ پانی تیز ہونا رہسی، پھر جس نی وجہ سے اتھے دوبارہ اس طرح پل قائم کرنا مشکل ہوئی جاسی۔ السلام علیکم بابا جی۔ السلام۔ کیا حال ہے، ٹھیک ہو؟ خیریت جناب۔ اور سناؤ، صحت بھی ٹھیک ہے؟ شکر، شکر مالک۔ اچھا، اس پل نے بارے کی دسو کہ کتنا ٹائم پہلے ٹوٹیا ہے؟ یہ سر، اساں ہن ہی آئے ہیں، لیکن رستہ بند ہو گیا، ہن نہیں جا سکنے باہر۔ باہر جائی رہے سے میرپور آلی سائیڈ؟ جی، جی ہاں جی۔ اچھا، ادھر کدھر گئے سے، کم شم کرنے ہو یا؟ ادھر چوکیدارا لگے ہیں کرنا، تے ادھر بچیاں بزرگاں نا پتہ کرن چلے ساں۔ اچھا۔ شارٹ رستہ سی، بڑا فائدہ ہونا سی اتھے۔ اچھا، بزرگ بیمار ہے تے؟ جی ہاں جی۔ اچھا، اچھا۔ تے روزانہ اتھوں جانے سے ہو، گزرنے سے ہو؟ جی ہاں، جی ہاں۔ اچھا، ہن پھر ادھر کاکڑا ٹول نے راستے جاسو؟ اتنا لمبا کتھے پٹرول پورا کریے جی؟ پھر تو مہنگائی بہت زیادہ ہوئے گی۔ اگے روٹی ادھر آئیو تھوڑے۔ روٹی نہیں پوری ہونی تے پٹرول اتنا کتھوں کریے؟ اے تے گورنمنٹ کی چاہیے نا، اے عارضی وقتی حل کرنا۔ بالکل، یہ گل ہے۔ عارضی کم اے ہونا چاہیے نا۔ اے غریباں نا بہت فائدہ سی۔ بالکل، بابے نے گل کیتی کہ اے غریباں نا ایک بہت بڑا فائدہ سا، کیونکہ اج کل جیڑی پٹرول نی قیمت ہے، ایک غریب بندے مارے گزارا کرنا انتہائی مشکل ہوئی گیا۔ نہیں، نہیں، ادھروں اساں جا ہی نہیں سکنے، پٹرول ہی نہیں اتنے۔ جس نے دیہاڑی دار ہے، 15 دیہاڑیاں نہیں مہینے چ لگنیاں، تو کیا کرسی؟ بالکل۔ یہ بہت مشکل ہے، بچیاں کی میں فیس نہیں دتی۔ اچھا۔ سکول فیس منگنے، وہ نہیں دے سکیا، ہن کیا کراں؟ بالکل، مہنگائی نا دور ہے تو کیا کریے، اپنا کھان پین مشکل ہوئی جانا۔ بہت مشکل ہے جناب۔ اے جناب، کوئی ریکویسٹ کراؤ، کوئی غریباں نا ثواب ہووے، کوئی عارضی رستہ کھلے، گورنمنٹ کرے۔ بابا جی، اساں اس نی نہ ریکویسٹ کرنے، اساں کرنے اس نی ریکویسٹ، اساں آنے کہ اس کی مکمل کرو۔ اے نہیں کرن لگے، گورنمنٹ والے نہیں کرن لگے، اے پتہ نہیں کیا عذاب بنے ہیں۔ میں تو او چیز ہی، پر اے تو ہن بنایا اس نے عارضی فی الحال۔ اے 5 سال نا شروع جدوں بنیا، آنے 5 سال بعد بنسی۔ اچھا۔ میرے تکنے تکنے 15 سال تو ہو چلے۔ اچھا۔ اے کوئی نہیں بنیا، تیار نہیں ہویا۔ اے اس واری بنسی، اس سال بنسی۔ کوئی کدے بھی نہیں بنتا اتھا۔ او تے میں تساں نی گلا بالکل اتفاق کرنا کہ جنی پچھلیاں حکومتاں ہوئیاں بہت زیادہ لارے وغیرہ لائے نے۔ جی۔ اس حکومت بھی آیا کہ چلو اساں بناساں، ہن تکنے کہ کیا بننا ہے، ایک دو سالاں اندر کلیئر ہوئی جاسی۔ اے اگر بن جائے نا، ہر بندے کی سہولت ہے۔ بالکل صحیح گل۔ گورنمنٹ نو بھی سہولت ہے، عوام نو، خاص کر کے غریب عوام نو۔ بالکل، بہت۔ جیڑا ہے تو اسلام گڑھ تو میرپور جاسن۔ بالکل۔ کتنا شارٹ ہے۔ بالکل صحیح گل ہے۔ 30 کلومیٹر ادھروں بننا ہے، ادھروں 7 کلومیٹر بننا ہے۔ اچھا، ادھر علاقے بھی اگر تکیا جائے، اسلام گڑھ اچھنا، پلاک اچھنا، چکسواری اچھنا، چکسواری، ڈڈیال، کوٹلی، ساریاں کی یہ راستہ ویسے بہت فٹ ہے، شارٹ راستہ۔ اچھا، تساں پتہ ہے کہ کتنا ٹائم تقریباً راستہ چلیا؟ سال اک چلیا یا 6 مہینے؟ نہیں، نہیں، کوئی 6 مہینے چلیا۔ 6 مہینے چلیا، اس کے بعد ٹوٹیا گیا۔ جی ہاں جی۔ اچھا، تساں کیا سمجھنے ہو کہ جس طرح پانیاں نا بہاؤ ہے، جس پریشر نال پانی آئی رہیا، اس طرح ایلا کامیاب ہوئی سکنا دوبارہ اگر بندا ہے؟ یہ بڑے پیپ پینے نا، وہ تو کون کتنے اتنی اچی ہائٹ ہے جی، کم از کم سال تے نکل جاسی بندیاں نا۔ بالکل، وہ تو صحیح گل ہے۔ اگر بڑا پل تعمیر کیتا نے پھر تو بہت ٹائم لگسی، لیکن وقتی کوئی اگر نظام۔ اتنا ہی ہے، یہ بھرائی پے جاوے جتنی ہے نا، یہ بھرائی پے جا، وچوں پیپ ہون تے بہت زبردست ہے۔ چلسی نظام۔ بن بننی ہے۔ اچھا، چلو، بہت بہت شکریہ، مہربانی۔ چلو، اپنا قیمتی ٹائم دیتا تے چلو، دعا کرنے کہ اللہ تعالیٰ تساں منے سنیے پیدا فرمان۔ چلو، ہن اساں اوپر چلنے آں اور باقی گلاں باتاں۔ ناظرین، تساں ہور پوری ویڈیو تکی ہوسی، میں لاسٹ پر اک تساں کی پیغام دینا چاہنا کہ اپنے علاقے وچ پانیاں نا بہاؤ کافی تیز آ، اساں جیہڑا تساں کی دسیا، سو تکیا خود وی کہ پانیاں نا بہاؤ کافی تیز آ، اور اس وجہ سے جیہڑے اتھے آس پاس نے بندے جیہڑے منگلا ڈیم کی بکریاں وغیرہ چارنے، کوئی ہور مال وغیرہ چارنے، یا ویسے اتھے منگلا ڈیم کی کوئی کم شم کرنے، جس حوالے نال اتھے منگلا ڈیم نے اندر اچھنے، انہیں چاہیے کہ او احتیاط کرن، اور اس وجہ سے اس ویڈیو کی زیادہ سے زیادہ پھیلاؤ تاکہ انہاں بندیاں تک پہنچے۔ انہیں چاہیے کہ احتیاط کرن، آپو احتیاط کرن اور اپنے جیہڑا مال ہے، انہاں نے جانور وغیرہ، انہاں نا وی خیال رکھن۔ اور تساں پتہ کہ مل وی ہونی ہے اس تے اندر، اور ہن اساں اک ہور بھائی ملے سے اتھے اپر، انہاں دسیا کہ انہاں نیاں منجھاں گمتیاں سیاں، اور اولیاں فیر ادھر مل جیہڑی ہونی اتھے وچ کھبی جانی ہے، جس نی وجہ سے فیر انہاں نا اتھوں نکلنا امپاسبل ہوئی جانا۔ فیر جس نی وجہ سے فیر اتھے ظاہری گل ہے بھکھیاں جلے تریہیاں رہنیاں ہوسن، فیر مری جانیاں ہوسن۔ اس وجہ سے میں ساریاں کی اپیل کرنا کہ سارے اپنے جانوراں نی وی تساں خیال رکھو اور اپنا وی خیال رکھو۔ ہن میکی دیو اجازت، اگر زندگی وفا کیتی تے اک نئی ویڈیو نال ملاقات ہوسی۔ اللہ حافظ۔